فرمایا کہ اتق المحارم تکن عابد الناس. فرمایا ابو ہریرہ میری امت نو کہہ دیو جڑا حرام چیزاں تو بچیا نا, لوگ تو کہتے ہیں تسبیح بڑی پھیردا. میں کہ گل ہووے جڑی حضور نے فرمائی, انہیں حج بڑے کیتے, عمرے بڑے کیتے, نال سود بھی کھاندا رہا, نال رشوتاں بھی کھاندا رہا, نال حرام بھی کھاندا رہا. حضور نے فرمایا کہ جڑا بندہ حرام چیزاں تو بچیا نا, سب تو بڑا کائنات عبادت گزار لوگاں وچوں ہووے. ہوں سمجھ آئیے سب تو بڑا عبادت گزار کون ہے؟ وہ جی 100-300 نفل پڑھتا جا کے سود کھاندا, وہ کیڑا مسئلہ ہے؟ دو نمبر مال ویچتا ہے, دو نمبر کام کرتا ہے, ماں پیو کا نافرمان ہے, ہمسایا تباہ, ہمسایا جڑا وہ زیادتی کرتا ہے.